ابا السلام عليڪم. سائين وعليڪم السلام. ابا. سائين وعليڪم السلام. ٻيو بند ڪئي آ؟ ها. اري وار ٺاهيو ۽ ڄاڙي وڏي ٿي وئي آ. وڏي ٿي آ؟ ها. گهڻي ڏينهن وار ڪونه؟ ها. تون ٺاهيو وار. مان ٺاهيان. ٺيڪ ڀلا وري جو وار ٺاهيو. يار مان ايڏو بيستو آهيان ڇا ڪو ٺاهي ئي ڪونه ٿو تون ته وڃين ٿو ٺاهڻ ڇا پئسا ڪونه ڏيندو مان. لڪڻ ته اها ڀلا ويهه نه. استاد ٺاهي ايڏو تون ويهه نه ڪرسي تي. ها. وي آء پي صفا لش ڪريان استاد جيئن وڻان ٻين کي. ها. ڪو وزن رپلائي نٿو ڏي ميسينجر تي. ڪپڙو ويڙهه نه ڪپڙو. ڪپڙي جي خيال ڪر. موبائل ۾ خيال هوندو. ڪمار ۾ ٻڌي. ته پاڻ لش ڪجانء ها. خيال موبائل. خبر ڪر نه ڀلا تڪڙ ٿي آ. وار هي جي ڪنا ڪنا هي بج جيڪا ٻڪري ڪٽ ٺاهه وي آء پي. ڪني بجي هلاء جي ڪني ڪني. تڪڙ ڀلا ڪري. مٿي چڙهي ويو پوئتي سڌو ٿي. منهن کي پاڻي هڻي ٿي منهن کي. پاڻي گهٽ هڻي يار سيء ٿو ٿئي مان ويهجندو ئي ڪونه تون وري پاڻي پيو ٿو هڻين هل. ٻڌاء مون کي ڪهڙي خبر. وري هڻي ٿو. اٿي اٿي. ڪڏهن وين تئين. يار سيء ٿو ٿئي گهٽ ڀلا جلدي ڪر. وين جي ٿو چيان نه. ڇو جوان جا. ڪونه ٿئي پر هاڻي. مٽي ايڏي ڇا ڪندو آن؟ ها وري ڇا ڪندو آن ڪم ڪندو آن گهر ڇا ۾؟ اسٽيل مل ۾ ڪم ڪندو آن ڇا ۾ وري ڪم ڇا جيئو جيڪو ڪبو آ ٻني ٻاري جو. اٿي پڪا. يارو ٺاهيندا ڇا ڪندو آن؟ پنندو آن ڇا وري ڇا ڪندو آن گهر ڪم ڪندو آن. ڪهڙي ڪٽ ٺاهي وارن جي؟ ٻڪري ڪٽ. ها. ها ها. اوئي اوئي. ويهه ته سهي ڇا ٿيو؟ ٺاهين ٿو نه ويهه ته. بابا يا ڪهڙا خدا کي مڃو هي مون پنهنجو نه ڪڍيو آ. بس ويهه ته ٺاهين نه وار يار. ڇڏ ته سهي نه ڀلا ڪاريگر مان آ تون آ. هي ڇا آهي ڀلا؟ صبر ڪر نه ٺاهين ٿو وار. پوء ٻڌايان ته ڀلا سوڙ کڻي ڏيان اها ويڙهي پوء ٺاهيان. ڏي ته سهي نه استاد تڪڙ ڇو اٿئي. هي ته ڪو پکي جو گراف آهي. ڏس نه يار تڪڙ ڏسين ته موبائل پيو هلائين. هي ته وار نرم ٿو ڪري هي تون پسائي پسائي مارا وار ئي ڳاري ڇڏيندين. پسايان نه نرم ڪين ٿورا. ها اچو. ڳرندا جي گهاڙي ڪپهه ٿوري آهي ڳرندا وار اٿئي. ابا مان هن نرم کان بس ڪئي وا اوئي. اٿي ڀڄ او با. ڪينچي مڏي آ استاد. ادا مان بس ڪئي. اٿي ڀڄ بس. ڪينچي مڏي آ بيهه گهر. هي. ڪينچي مڏي آ نرم ڪين وار بيهه. هي ڪهڙي نرم آ يار. اري نرم ته ڪين. ابا مان بس ڪئي بس. ها. الائي. ابا مان بس ڪئي ڀلا.